بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. با الف زبر با ألف زبر با واو پیش بو واو پیش بو با یا زیر بی یا زیر بی با بو بو بی بی تا الف زبر تا ألف زبر تا واو پیش تو واو پیش تو تا یا زیر تی یا زیر تی تا تا تو تو تی تی سا الف زبر سا ألف زبر سا واو پیش سو واو پیش سو سا یا زیر سی سا